بوجیان بر کہ تو دیر روئے۔ چون سنگت ما شتاں۔ شما اجازت ہے۔ اڑے سنگت، شمئے ہیالا کجا رواں؟ کجا رواں؟ شمئے ہیالا ما کجا روگا؟ اڑے ما کجا روگا؟ کجا روگا ما؟ ما چی زان تو کجا روگا ئے؟ شگرب رو سر، مگرب رو سر۔ برو۔ منی ہیالا اے بنگاں گپتا۔ بدار پاداں، پتا حال دا۔ بیچارہ، گھڑیالے با مکاں، اتکم نے شیرو وراں۔ من ترا گوشاں میا گوں۔ من ترا گوشاں میا گوں منی ہمراہی ءَ، من ترا نہ براں گوں۔ میا گوں۔ میا گوں۔ میا گوں۔ میا گوں۔ نندے گوں چیا؟ یار، گنوک مبی، چاتے مکپی، چوکاں چورو مکاں۔ ما گوں، ما گوں گاکے۔ ہاں، پکی ترا چون ایں؟ ہاں، پکی ترا چون ایں؟ تو ہچ نہ گوشے، جواب نہ دیئے۔ جاگہ گوشاں میا کئے۔ اے ظالما منا جنگلا دور داتا۔ یکی و نامر لوگا رسینی۔ من لوگا گئے با۔ فقیر، ما ترا وت بریں لوگا۔ ما ترا وت بریں لوگا پچی۔ 30 روپیہ ہر جاگہ رسی بختور۔ شوکا چیا جنگا یہ شوکا؟ دارا ماتر دیا یلی کا مجنے۔ مال مت دزی ہے، ہر رو کاں دکان سوب ترا چنڈگاں کائے دزی کنا، کلام ترا برو کار دندا بکنے۔ ہمے کار پش کپتگا، تو دزی ہوں کنگے؟ من کجا دزی کتا؟ من گو سروپا وراں زراں دیانے، ایشیا و صبر نے۔ تو شریں بچکی اتئے، ترا وانگ ءِ چنچو شوق ءَ۔ منا انگتا یات ایں، من تو شش ءِ چکاس شریں نمبراں پاس کتگا۔ ہاں بچکاں، تو چیا تستگے؟ بلکہ ماسٹر شو زمبا کپتا۔ انا ابا، من سیلانا چکا شریں نمبراں در برتا۔ سیلان یک نمبر بیتا، من دو نمبر بیتگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ شمارا ہمیں روچاں کنا۔ پہ سیلان، مرچی برو مات کرا ہزاری پگر، 2 کیلو حلوا گر، اللہ ناما حیرات کن، کیلو گوشت گر۔ سبارگا من مرچی میتگ کایاں۔ شرے؟ شرے ناکو۔ پہ سیلان، پتا پونے بجان۔ دلی دلی وشتر بی، بے حال مبی۔ ناکو تو دلجم بی، ما پتا المی حال دیاں۔ من و بکباتیاں، منا مات پتے نیست، ترا و ہاس، تو تا پرے حال چیا کتا؟ پت؟ پت ہنچیں جلادے، 5 کلدار لوٹ نہ دا۔ مات، آئی ءَ منی سد نیست انت۔ سنگت و تو ات ئے، تو کسانی ءَ تتک ءُ شت ئے۔ من پہ کیا شر بہ باں؟ منی شری نی دروگ۔ ابو، سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ جوڑے، ڈاڈے، وشے، ڈاڈے، جوڑے؟ ڈاڈے، وشے۔ شکریں، وشیں۔ ہاں ورنا، تو مرچی ایوکا پیداگ ئے، تئی سنگت کجیں؟ ہاؤ، ما ایوتی گپی آتکگاں، پمیشکا سنگت نیاورتاگوں۔ ہاں، تو ایوتی گپی آتکگے، تو برو ما چہ سیاگا برند گوکاں ٹہینا کایاں۔ انچیں تو اشیا سرپد کن۔ ای بلے رو پہ وا کار روزگارے درگیجی۔ منی مال متا ہمے باگ ایں۔ صبح وابا پاد کئے، ماتی جست کن تو مچو کجا روئے؟ گوشی اما مرو کپگیا۔ ناکو کمبرا وتی روزگار گم وتا پریں۔ آ وت گوشی، شاباش منی مات و پتاں، منا گریبی جاہ وانینتگے۔ چو من زاناں، ماشاءاللہ برے وھدے کہ باگا منی کمکا کن گوں۔ انچو تو اے وتی گپ یاتکگے، چہ گپے؟ ما ہمے گپ آتکگاں کہ تو کمبرا زامات کن، آئی دل سیر لوٹی۔ سیر و شریں، یک سنتے، بلے منی سیاد وارساں چشیں جنکو نے کہ ما آئیارا زامات بکناں۔ نی ناکو وہدی دود و گپاں یلہ دیئے۔ ترا کیا گوشتہ سیر سانگ سیاد و وارسی لوٹی؟ سیر بایدیں مردم ہما کس گوما بکن کہ آئی دوست بی۔ پرچا کہ آئی زندگی گپیں۔ تئی چکا رحمدل ءِ برازت بانڑی دوست بی۔ بانڑی؟ نبا کنئے، اے شومیں رحمدل مارا ہامی بیا ایر با۔ زاناں چی رسترے کہ ایر با؟ دلا مکپ، ہبرے بر، بلکیں زرتے اللہ ہیر کو، سانگ ہبر گناہے و نہ۔ ایشیا شما نزانئے، اے بازار مردماں جست کن، یک مردمے پش نہ کپتا، چہ وتی ناراضی نہ کتا۔ تو وتی سنگتا بگوش، بانڑی ءَ دلا کش، اے رحمدل ءِ ہمساہگی وش نہ انت۔ ناکو، ناکو، تو پرچا سرپد نہ بئے؟ کمبرا بانڑی گوما سیر مدیا، زندگیں سیر نہ کن۔ من تئی منواراں، یک برے تو ہبرے بر۔ شر انت، شما کہ چو مان بستا، من و گپے براں، بلے منا مردمی کٹا با۔ دیما اللہ بزان۔ السلام علیکم۔ ناکو بے وارتگیں صلاحے۔ اللہ ترا گنج بدی، ہما وارتگ و پیداگ۔ ناکو تو مرچی ہیری منی کرا اتکگے؟ ہو مچو، من ہیری اتکگاں۔ من رحمدل لوگ دپا گوزگا اتاں، من دیست کہ بانڑیا سک ہبر دئیگایا۔ بانڑی سرا سک ظلم بئیگا انت۔ بانڑیا تو وتی کرا بیار۔ تو ورنائے، لائق ئے، اللہ ترا اے قابل کتا، تو وتی پادانی سرا اوشتات کنے۔ تو وتی نازاکیں گوہار رحمدل چمدار پرچی کتا؟ ہر روچ ہکلانی چیرا ایں، کار چلوپگاں تئی گوہار زھر ترینتا۔ تو نی ہمے کوشش بکن، تو وتی واسطہ لوگے بند، وتی گوہارا وتی کرا بیار۔ چیا کہ رحمدل ءَ ابلیس ءِ راہ گپتا، تئی پت ءِ دراہیں نیکیاں شمشتا۔ ناکو بہرام، ناکو رحمدل ءَ ہرچی کتا پہ وتی کتا کہ منی نازاکیں بانڑی، منی مات پتاں چم چارگا دل نہ بیتا۔ آئی ءِ یک گریوگے ءَ ما زمین و آزمان یک کتگاں۔ آئی ءَ شپارا گوشتہ روچیں، ما گوشتہ روچیں۔ بلے مرچی ہمے دوتکیں بانڑی ناکو رحمدل ءَ وتی ظلمانی آماچ کتا۔ بلے ہچ پرواہ نے، دور سکی ءَ کئیت و گوزی، پہ واری ءَ کئے گار بی۔ بلے آ روچ دیر نہ، منی بانڑی منی کرا بی، مارا وتارا یا لوگے بی و من و بانڑی پدا ہما وشیانی منگیراں بیں۔ من بانڑی ءَ دست ءَ وت بانور کناں، وتی مرادانی منزل ءَ سری کناں۔ انشاءاللہ ظلم ءِ کندیل مری، تو وتی مقصد ءَ سوبین بئے۔ شر مچو، گڑا من رواں، من اشتاپے۔ اچھا، چون ئے؟ جوڑ ئے، ڈڈ ئے، جوڑ ئے، ڈڈ ئے، تکڑا ئے، وش ئے، جوڑ ئے، ڈڈ ئے۔ شکر ایں۔ چک چوری قوم را ڈڈ وش ایں۔ شکر ایں، وش ایں، شکر ایں۔ شما قوم جوڑ ئے؟ الحمدللہ، خیر ایں، وش ایں، شکر ایں۔ واجہ رحمدل، ما کارے آتکگاں مرچی تئی گورا۔ چہ کارے؟ بگوش باریں۔ کار واجہ منی ایش ایں، کمبر رستگ و نوجوان ایں، وتی وانگی پورو کتا، من لوٹاں سیر بدیانے۔ اے شریں گپے، منی واسطہ ترا چہ کار کپتا؟ ماشاءاللہ، بانڑی ہم مزن ایں و کمبر جان ہم مزن ایں۔ ما اتکگاں تئی کرا کہ کمبر جان ءَ بچن و بزیر۔ اے گپ ءَ تو راست گوش ئے، بانڑی رستگ و مزنیں سیریگیں، بلے تئی چک کار و دندہ ءَ نہ ایں، چتو بزیران ئے؟ واجہ رحمدل، منی چک ءَ وانگ ہلینتا، آ ترگ نوکری شوہاز کنگا ایں، انشاءاللہ خدائے داتی نوکری۔ اے گپ و شر ایں، بلے مال باز لوٹاں۔ منا شوی مال دولت نے، ہرچی کہ من اللہ داتا، منا چی چکا دوستر نہاں۔ شر ایں، من منظور ایں، بلے من بانڑی تری ءَ جست کناں، باندا روچ منی زاما کشی۔ شر ایں، واجہ رحمدل، من وا رواں، تئی نیمگا ہبر پکا ایں؟ ہو، من نیمگا پکا ایں۔ روچ، مرچی تو پاداں لنگ ئے، منی وداریگیں دل ءَ دم برت، پت باریں چونیں حالے کاری۔ ابا پیداگیں، اللہ وا خیر بکن۔ ابا، تو پریشان ئے، زاناں من مردماں نزو؟ بلے، ترا زرت ئے۔ گڑا تو چیا پریشان ئے؟ ما ہمیشہ پریشان آں کہ اے لالچیں رحمدل ءَ چتو مارا زو۔ منچو، من ترا زامات و کو، تو داں کار و دندائی ءَ نہ بئے، من ترا سیر نہ دیاں۔ من پکا زرتہ۔ ابا کار روزگار ءَ بر، تو چو سنگا کش بس کشاں۔ عبدو بانڑی، ما اشکتا تو 20,000 گدے دوتکا، وتی برات ءَ 100، 200 کلدار نہ دیئے گوں؟ منی دراہیں زر ناکو ءَ برتاں۔ من گوں سیلان ءِ واستا چادرے زیراں، گوارے کن۔ منی ہچ گپ گوشے نہ داشت۔ ابا ءَ و ہڑکا کشتا، ہچ نئیلی۔ منی کٹیر ءَ 20 کلدار مان، اگاں تئی کار ءَ کایاں۔ 20 انوں گوہار باز ایں۔ 20 کلدار تو داتا، 20 کلدار دگرے دا، منی و کار بی۔ ہاں پکیر، مرچی ٹشا پشے کجانگو روگا ئے؟ عزت جان، ما اشکتا واجہ کمالان چہ مشکتا اتکا۔ من درو گدی چیزی پچگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ کمال، جوڑ ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، ٹھیک ٹھاک ئے؟ برے پکیر لوگا۔ پکیر جوڑ ئے شری سرا؟ شکر ایں، وش ایں۔ مات مردم جوڑ وشاں؟ درو شکراں وشاں۔ اللہ شکر بکن۔ واجہ، ترا گپے بگوشاں؟ جیو۔ تو گندگا و شکر ورنا ئے، ترا اے مشکت پوجا چیا کشتا؟ چو نہ ایں پکیر، 25 سالا رند مشکت پوجا مردماں را پنش کناں۔ تئی گپ ہوں رد نہ۔